اللہ الرحمن الرحیم۔ اصل ایش کہ ایک واقعہ بوتگا، میں غلام اعظم میں وقت ایگزیکٹو باڈی ممبر ہیں۔ آئی منا فون کتگا کہ منی معاملات یہ بڑے ہستیں، منا تانا زد و خوف کنگا، منا تشدد کنگا، منا بند کنگا۔ گڑا ما فوری طور پر ما ہمودا سر بیتاں۔ او جائزہ گپت، ما ظاہر ہے دوئیں نیمگ ءِ تقاضا چاراں کہ آنی موقف چی ہیں، انتظامیہ موقف چی ہے، ایشانی موقف۔ اصلا یک گونڈو ایشو ادا ما ترا گوش گواری کناں، وتی نمائندہ آناں کہ ایشو چست بوتا، ٹرکانی یک تیل بوتگاں، یک چیک پوسٹ ءَ دارگ بوتگاں۔ چیا کہ مئے موقف ہمے بوتا کہ تا تربت ءَ 15 لاکھ لیٹر ءَ چہ برز مبی، برز ڈن مرو۔ 15 لاکھ لیٹر سک باز ہیں، اور ما اشان تک مئے واسطہ بھی کم تربت ءَ سک گران پروشی ہیں۔ ادا تیل ءِ جو چی قیمت ہیں، آ سک باز ہیں۔ 170 و انو مروچی یک منا گوشگا ہیں کہ 190 ہم بہا بوتا یک لیٹرے۔ تو ما اشی گرودار واسطہ ما ظاہر ہیں ما عوام کے نمائندگی کنا، سول سوسائٹی نمائندگی کنا، مئے موقف ہمیش کہ گران فروشی کنٹرول کنگ بہ بی۔ ما ڈی سی ذرا ریکویسٹ کتا کہ وڑیں زیادہ تیلیں برگ میلے چہ دومی ضلع۔ تو ہمیں حوالہ اشان گاڑی کے داشتگیں، گڑا اشان گوں انتظامیہ موقف ہمیش کہ ما اشان گوشتا کہ شما، ما احتجاج کنا، احتجاج بعد گڑا اشانی اتفاقی چیزی بوتا، گڑا یہ گرفتار بوتگاں تو آورتگاں تے۔ نو ہمیں حوالہ یک وجہ کہ اے چا ساری چے ہم احتجاج کنگا ہاں کہ ما تیل ڈنا برگا مارا اجازت بدے، جبکہ ادے عوام، ادے مخلوق ہم بزگیں۔ او ہمیں حوالہ ما پدا ایشانی گوں راضی بازی بو، نند و نیاد بوتاں۔ ما ڈی سی تقریباً 4-5 گھنٹہ میں مذاکرات چلتاں۔ مذاکرات بعد یہ فیصلہ بو کہ ما بالکل تی چیا مننا و مارا رہا کنائینے۔ گڑا واجہ ایشانی وتی نمائندہ موجود اتاں، ایشان لکھے دا کہ بھئی آئندہ ما اصل مسئلہ ایشیں کہ حق دو تحریک و آخر مزنیں تنظیم انو بنیتا۔ بلے ای یک ٹرینڈ ایشان شروع کتا، اے چو عوام اے چو تکلیف دیگ ءِ واسطہ ما ہمیں سمجھا کہ باز بسر و تو تمبوئی بجن روڈ ءِ سرا اور روڈا بند کر۔ چہ احتجاج بازی چہ رائے ہستاں تو پریس کلب ءِ دیما احتجاج کن، تو ڈی سی آفس ءَ احتجاج کن، تو انچیں جگہ احتجاج بکن کہ عوام تکلیف مہ بیت۔ تو نو مین ہائی وے ہم بند کنے، مین چوراہاں بند کنے، چار راہاں بند کنے، گڑا ایشا چہ ہی بھی کہ عوام تکلیف بھی، عوام تکلیف بھی ظاہر ہے ما احتجاج کنے، ما وتی حق لوٹیں کہ راہ یک یا لوگی روگی، یک یا پرسی روگی، یک یا دگہ بیماری سلسلہ ہستیں۔ تو ای عوام تنگ کنگ ءِ سبب ما بھی احتجاج کتا کہ بایدیں شما اے ٹرینڈ انو بھی ہمیں منیلا اے انو چار راہ ایشاں بند کتا۔ تو اے ہم یک عوام تنگ کنگ ءِ ما ہمیں سمجھا۔ نو تو برے سی پیک ءَ بند کنے، برے ڈی بلوچ چوک ءَ بند کنے، برے تو پسنی زیرو پوائنٹ ءَ بند کنے۔ اے مسئلہ نی حل نیا۔ نو پتہ ہر ہفتگ ءِ توکا تو تئی ٹینٹ لگ گیا، ہر ہفتگ ءِ توکا تئی احتجاج شروع ہوا۔ اے طریقہ کار نہیں۔ ما بلوچ معاشرہ ہیں، بلوچ چیئے تو بلوچ تکلیف انو ذکے نے مرچی ہمیں احتجاج کنگا ہاں کہ ما روڈا تئی دکان بند کنے۔ بھئی دکان بند کنگا نو عید سیزن ہے، اے تاجر سجیں سال صبر کنا، ہمیں کہ عید سیزن ءَ 4 کلدار کمائنا چکا لاپ دیاں۔ نو تو ای سلسلہ تو احتجاج کنگ لوٹگا کہ من دکان بند کناں۔ و منی خیال ءَ اے دکاندارانی واسطہ زیادتی بھی، اے عوام واسطہ زیادتی بھی، اے مخلوق ہیں چو بزگیں، آئی واسطہ باید اے بردباری ءِ مظاہرہ بکناں۔ ما نو اتکاں پدا سازشی پدا کردارا مارا مئے گپا گوش بداراں۔ نو خیر ہرچی بھی نو پدا ایشانی احتجاج و جاری ہیں۔ ما ہم کوششاں وتی لگتگاں۔ مہربانی۔